السلام علیکم viewers, welcome back to my channel Baloch کلباس۔ امید ایں شما سجیں وش ءُ جوڑ ئے۔ سجن چہ ساری و اگاں انگت شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو منی چینل سبسکرائب بکنے۔ مرچی شما استا مارتا بہائی گدانی شریں شریں ڈیزائن۔ سجن چہ ساری ءَ اے سوٹیں، ایشی ءَ شما گندگ کت کنے۔ گوشانے گونا اور تھری پیس سوٹیں۔ اے سوٹ ءِ قیمت ایں 50,000۔ گوشانے بچارے، گوشان ءَ را ٹک مانی۔ دوچی بلے سکا صاف نیاں، بزاں نارمل آں، سکا صافیں دوچ نیاں، بلے دوچ سک وشیں۔ چیزی دپا ءَ منا منی آواز کمو چینج لگگ ءَ۔ بہرحال سوٹ باز وشیں۔ اسپیت ءِ سرا دوچ وش لگگ ءَ۔ او اگہ شما غور بکنے، ایشی جو توکے پر آں، پوری سک صاف دوتکگا۔ دومی سوٹ ایشی، اے سکا صاف دوتکا، سک خوبصورت لگگ ءَ۔ و ایشی قیمت ایں 24,000۔ تھری پیس سوٹیں، پشک، شلوار، گوشان، گوشان ءَ ٹکے مان نیستیں، پرنٹ کتگیں گوشانی، بلے دوچانی بچارے ویڈیو توکا صاف نظر کائیگیں کہ دوچی سکا صاف آ۔ و منی جندا انو دوچ 30,000 ءَ دوچائینتا، 24 ءَ و اے سک شر رسگیں۔ آئی و گوشان بھی گون نیت۔ اے حساب ءَ تیار کت سک شر رسی کہ بندیکانی پیسہ، گدے پیسہ و دگہ چیز بگر بدار، بزاں گوشان چیز ایشانی گرگ نہ لوٹنتے۔ ڈائریکٹ تیاریں سوٹے رسی۔ ایشی توئیگا بچارے چون وش وش دوتکا نوکیں اسٹائل ءَ چہ۔ اگہ کسے زورگ لوٹی و منا انسٹاگرام ءَ میسج بکنے، جیسے کہ من شمارا ہمیشہ گوشی، منی انسٹاگرام I D منی ڈسکرپشن باکس ءِ توکا مینشن کتا، تو ڈسکرپشن باکس ءَ لازمی چیک بکنے۔ و ایشی علاوہ بھی باز شرے شرے ڈیزائن آ، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے جو گد ایں، اے پرنٹڈ جارجٹ ایں، بزاں پھل والا فلورل جارجٹ ایں۔ اے سوٹیں، پیسرا ایشی قیمت ما یک دو ہزار برز گوشتگا، نوں ایشی قیمت اش کم کتا، 55,000 ءَ دیگا ایں۔ اگہ کسے زورگی ایں، گڑا منا میسج بکن انسٹاگرام ءَ۔ اور اے سیاہیں سوٹ سک شوکیں، سک وش لگگ ءَ ایں۔ ایشی قیمت ایں 62,000 دگہ 500، بزاں 62,500 ایشی قیمت ایں۔ اے ٹو پیس سوٹیں، بزاں ایشی را گوشان گون نیستیں، پشک و شلوار ءَ و گدے آستوکی رہلا و ایشی علاوہ ایشی دامن اور پٹ بزاں نوکیں اسٹائل ءَ چہ دوتکگیناں۔ دوچانی بچارے سکا صافیں دوچاں۔ و ایشی علاوہ دگہ یک ہبرے کہ ایشی توکا جو سوری بندیک یوز بوتا، آ گدے حساب چہ یوز بوتا، باز شر لگگ ءَ، ایشی سرا باز کپتا۔ و شلوار پرے کمو کوانینا، بلے ایشی کہ مرچا باندا اے واپس فیشن ءِ توکا یاں۔ پدا دوچگر ہمے پران دوچگ ءَ آں۔ و ایشی دوچ سک زیادہ صاف آ۔ ایشی علاوہ بھی باز شرے شرے ڈیزائن آ، لیکن آئی ءَ چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت ایں۔ نوں اتکگا شمے دیما بہائی چادر۔ اے چادرانی قیمت ایں 3000، الگ الگ قیمت ایں سجینانی۔ اور اے چادر کہ شمارا نوں نظر کائیگ ءَ، اے ہم 3000 والا چادر آں۔ او ایشی علاوہ اے ڈیزائن چادر، ایشانی قیمت ایں 3200 روپے۔ شاید ایشانا بارڈر پریں، ہمے وجہ چہ ایشانی قیمت 200 روپے زیادہ ایں۔ اور اے چادر کہ انوں نظر پیداکاں، ایشانی بھی قیمت 3000 ایں۔ چی واسطہ ہمچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔